هڪڙي هنڌ ڇا ٿيو، آئون پروگرام ڪيو، رات جو هڪڙي وڏيري مون کي تقريبن 50,000 ڏنا. صبح جا پنج ٿيا، پوليس گهيرو ڪري وئي گهر کي. چيو با پوليس اچي وئي آ. مون چيو ڇو خير ته آهي؟ چيو باڇڙي ڪبوتر کي ٻاهر ڪڍو. مان نڪتس، مون چيو الله خير ڪري، مان ته رات پروگرام هو. چي با وڏيري موڪليو آ، چئي ٿو مان نشي ۾ 50,000 ڏنو آ، 5000 رکي باقي مون کي پئسا ٻيا موٽائي ڏي. تاڙي وڄي وڏا بابا، ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آ. الله ڪجهه ڪندو توهان موٽائي ڪونه وٺندؤ، الله رحم ڪندو. اسان جا وڏا ڳائيندا ها ته وڻن مان ڳيرا اڏامي ويندا ها، جتي پوڙهيون ڊانس ڪنديون اتي 3 سال فصل ڪونه ٿيندو. آئون ۽ آڇڙو ڪبوتر ڪيڏي مهل هن ڪپر ڪيڏي مهل هن ڪپر. ٻيو ڏينهن ٿيو آ منهنجو وات پٽيو پيو آ. گٽڪو.